عرض ادب و احترام. منظومه مار و دختر خدمت شما عزیزان تقدیم کنم. کور لنگه ظهره اها یلا ویریز از خواب تی چف بگوده دیمه بشویب که بزن آب صبحانه کی نه وسی بگم وقت نهاره خورشید دی پیل ابرن چنباسته سواره تی رخت و لباسانه اوچین تخت اوچین کور تی دیمه چکن پایده بگوستی لولو خورخور شاید با ایت اسب سفید و ایت گاری الان ایت دیوانه بموتی غازگاری. مرجان چرا پشت سر هم های تو زنی گب تاریک هوا نصفه نبوسته هم هنوزم شب تاریک هوا نصفه نبوسته هنوزم شب ایب چه دی بدر من بخوستم خوشگل خواب بود خواب روپوش و روسری و کفش و جوراب بود خواستگاران ریشم همه آفت بزا مرجان اون آفتی که دی نره اصلا دو درمان نصف پسران که دی امی دستخاخورت مار نصف دیگرم ویلان و سیلان و دی بیکار یا مشغول گوشفاره دو یا زیر ابرو یا غلیان های پوک زند و حلقه کند فو پس بهتر میدان بدهم گرم لحابه تا که بیدنم دنباله خوشگل خوابه فسخت دنه چی مره حاضر به جوابه ساعت یک ظهره اصلا چی موقع خوابه تی کله بیرون باورون زیر بگودی موز تا که بیدنی نصف شبه یا وسط روز تی همسلامالان همه بود اینه موشک زی پله کدید بی چوچو و نشتاب و پوشک چاوچی میانی با ایت تشتابو ایت جام شیشت کت متزده که با هم کدید همه آبجارو کدید ایوان و صحرا و تلاوره 10 دقیقه نبوسته چا کدید شام و نهاره بیداوره بوسید صبح و سحر آفتاب امره شستید لباس و ظرف روار آب امره خانم فوق و فوقش ایت ایوان و اتاق بود ایوان و اتاق نه دی اچین موش سلاغ بود اما خانواده همه مهر و وفا داشتید داویم خانجه گب و خنده صدا داشتید 6 کله بجار داشتید و 4-5 تا کلوشکن چی مزه دی مالیکاره مرغانه داشکن الان خانجه دی نه سلام و نه کلام فرمان دیدس تلگرام و استگرام فرمان دیدس تلگرام و استگرام الان خانه تا فردی به مرده گیره دعوا الان خانه تا فردی به مرده گیره دعوا زن در تلافی زرتی نه ماریه اجرا. مرجان که ادستان میره عین لالایی بود انگوشتری که خواب بیدم الان طلایی بود دشتی ایدن پیلدن الماس نگین به تک بونی الماس نگین روی زمین به می دوست رفیقان همه تبریک مرا گفتید داورنده انگوشتر انتیک مرا گفتید اما تی گوانم اما امیانه تی گوانم با مو میگوش زودتر گم تاکی نکنم حرف فراموش جارو که توگی مدتی برغی ببوسته غربم اگه تولید ببوده شرقی ببوسته ظرف و لباس ماشین امره شورید الان شام و نهارم راحت بیرون خورید الان زاکم ایت الان مده یا که ده اصلا هیچ صوبم تر بخاب زنی صبحانه دیهی پیچ ما واره تو بهتر دنی فحشا و فساده ورزشگاه میانم که بدآموزی زیاده کنسرت زنه فرهنگ اصیل ریشه استه سینما و تئاترم که ایزد ایشه و پس وقتی نبگوشی و بیکاری وادرگی یا وستی که سرگرمی رتی مرده فدرگی بعد خانه میان اون گیره پاخاری و دعوا ناچاری تونم زرتی نیه ماریا اجرا. او نامسیه چی میگه با تکرار کنه دایم او نامسیه چی میگه با تکرار کنه دایم تو کفنه تون چوتیه کار کنه دایم دیروز اگه فیل بزه بیتی تو کتی پیر امرو نکودی زیر لحاب های میره ور تی تنبله بی خود نوانن بیکاری کرد